Really? بر محمد و اهل بیت محمد صلوات بلندی خط فرمایید. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. با عرض سلام و عرض ادب خدمت شما خواهران و برادران بسیار عزیز و گرامی، تشریف آوری شما را در جامعه اسلامی افغانهای کانادا از صمیم قلب خیلی مقدم گفته، از خداوند طول عمر، موفقیت و سلامتی برای تک تک شما عزیزان آرزو می کنیم. اول تر از همه بنده به نمایندگی جامعه اسلامی افغانهای کانادا میلاد با سعادت امام حسن مجتبی علیه السلام، دومین اختر تابناک امامت و ولایت را خدمت شما عزیزان تبریک و تهنیت عرض نموده، از بارگاه ایزد منان موفقیت های هرچی بیشتر شما را سروران را در جهت پیروی از ارشادات این امام عزیز آرزو می نماییم. خواهران و برادران بسیار عزیز و گرامی، برنامه امشب خود را با تلاوت آیات چند از کلام الله مجید با صدای برادر بسیار عزیز و گرامی هم حاج آقای زرابی آغاز نموده، بر محمد و اهل بیت محمد صلوات دوم را بلندتر خواهد فرمایید. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن
تشکر نموده سلامتی ایشان و خودتان صلوات بلند خدمت فرمایید. اولتر از همه تشریف آوری برادران بسیار عزیز و گرامیم جناب آقای دکتر محمد علی فقیه سخنران فارسی و جناب سید حسین مکی سخنران انگلیسی را در جامعه اسلامی افغانها خیر مقدم گفته، از خداوند برایشان موفقیت و سلامتی در این دوران آرزو می کنم. خواهران و برادران بسیار عزیز و گرامی، در این بخش از برنامه امشب از نور چشمی جعفر جان هاشمی از بخش جوانان جامعه اسلامی افغانهای کانادا صمیمانه خواهشمند تشریف آورده و سخنران انگلیسی برادر سید حسین مکی را خدمت شما عزیزان معرفی دارند. باز هم بر محمد و اهل بیت محمد صلوات بلند خواهد فرمایید. السلام علیکم respected scholars, brothers and sisters. Thank you for coming tonight on this grand occasion as we celebrate the birth anniversary of Imam Hassan al-Mujtaba alayhim as-salawat. Tonight we are honored to have our special guest, Sayyid Hussain Mekki. Sayyid Hussain has been studying Islam in South Lebanon for many years. Immediately after his lecture, we'll be heading to the Ace Room for a Q&A and game night with trivia. Please recite loud salawat as we welcome our brother Sayyid Hussain Mekki. Allahumma salli ala Muhammad. صلوا على محمد وآل محمد.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله على سيدنا محمد وآله الطيبين الطاهرين. صلوات. اللهم اخرجنا من ظلمات الوهم وأكرمنا بنور الفهم. اللهم افتح علينا أبواب رحمتك وانشر علينا من خزائن علومك يا أرحم الراحمين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. My brothers and my sisters, السلام عليكم ورحمة الله وبركاته. I congratulate you all on this very blessed occasion of the birth of our second Imam, Imam Hassan al-Mujtaba عليه السلام. صلوات. On a day like this, after Rasulullah sallallahu alayhi moved to Medina, it was their first year in Medina. Sayyida Fatima alayhi salam brought forth this young boy. This young boy who came from her blessed womb and the blessed loins of Imam Ali ibn Abi Talib. And she said, when she took him into her arms, that she was not going to name him until his father held him. So when Imam Ali alayhi salam came to hold his newborn first son, he said, I won't name him before Rasulullah holds him. Rasulullah came and held Imam al-Hasan. And he said, I won't name him before I receive the decree from Allah subhanahu wa ta'ala. And then the angel Jibreel descended and sent the congratulations to the Prophet and said to him, Ya Rasulullah, Ali to you is like Harun was to Musa. So name him the same as the sons of Harun, Shabir and Shabbar, which was in Arabic Hassan and Hussein, were named after the sons of Harun. This blessed boy grew up in the house of his father and became the heir to his father, not only in imama, but in knowledge, in leadership, in akhlaq, in everything else that the imam, the first imam, gave to him and relied upon him as his main companion and confidant. But when Imam Ali alayhi salam left this world, Imam al-Hasan had to take that burden onto his shoulders. And we know what happened, the tragic history of what occurred after that. The way in which we look at history now really oppresses Imam al-Hasan till now. A lot of us focus a lot on Imam al-Hussein alayhi salam as if he was Imam Ali's first son. But Imam al-Hasan was the imam and leader of his younger brother, Imam al-Hussein. And there is some misinformation that's often spread, a misunderstanding when it comes to Imam al-Hasan. And the mainstream narrative, when they speak about Imam al-Hasan, this is often preached as if it was fact. They say that Imam al-Hasan was not like his father and not like his brother. There are even reports that some people cite when they say Imam Ali comes to say, Hussein is like me, but Hassan is not from our path. They say that Imam Ali alayhi salam was very strict, was very stern. He was someone who would go to war to make a point. That thousands of people would die in war in order for him to make his point, to establish it, because he saw right very clearly from wrong, and he would go very, very far in order to make that apparent to the people. And that Imam al-Hussein was the same way. That's why Karbala happened. If he had just remained silent, then it wouldn't have occurred. But because he was so much like his father, he couldn't let things go. This is the way that they portray it. Whereas Imam al-Hassan, they see, was a lot more aloof. They say it's because it wasn't that much of his concern. He was different to them. He liked to live, they say, extravagantly.
or that he was just not as passionate about establishing justice as his father and as his brother. But they completely missed the point. Because in truth, Imam al-Hasan is the main key and the most obvious proof in order to establish what imamah actually is. Because if we are to actually say that Imam Ali alayhi salam was that stern, going just by what they're saying and what they're claiming, that Imam Ali was that stern and he was that strict and he would go that far to make a point, then why is it when it comes to the passing of the Khilafah, it was done so clearly? When you look at the death of the Prophet, there are so many conflicting narrations, right? That's why we still suffer right now from the whole Sunni and Shi'i trend. The disagreements and the debates all revolve around what happened after the Prophet. Did he pass it on to Imam Ali alayhi salam? Was it Abu Bakr? Was it an election? Was it supposed to be divinely decreed by Allah? There's a debate. Obviously, we believe it was divinely appointed. Imam Ali was divinely appointed, which means whether the people recognize it or not, the Imam is the Imam. He was an Imam. If people recognized him, he's still an Imam. It just, they joined the political with the temporal. They joined the spiritual authority with the political authority, if they gave him the Khilafah. But if they removed the political authority from him, he's still an Imam. Likewise with Imam Hassan alayhi salam, when he conceded the Khilafah to Muawiyah, it doesn't make Muawiyah the Imam. Imam al-Hassan remains the divinely appointed Imam. If people follow him, then they're following the decree of Allah. And if they don't, then they're not following the decree of Allah. But he is the Imam, divinely appointed. But when is this made most apparent? It's made apparent at the passing of Imam Ali. There is no conflicting narration. It is the same when it comes to the Sunni and the Shi'i narrative. When Ali ibn Abi Talib, for us the first Imam, and for others the fourth rightly guided Caliph, when he passed away, he gave what he saw as his opinion, right? He passed it on directly to his son. Because with the first Khalifa, when he passed, he gave it to Umar ibn Khattab. And when Umar passed, he made a shura, a council. Right? So there's all these different methodologies. Ya akhi, is it a council? Is it an election? Is it hereditary? Is it to be divinely appointed? There's all these different opinions when all the khulafa give their style. However, with the Ahlul Bayt, it was very, very clear what their opinion and methodology was. Because Imam Ali passes it on to Imam al-Hasan, there is no disagreement. And if Hussein is that much like his father, and he saw that his older brother was nonchalant, and that his older brother did not care, or he was not as decisive or wanted to establish justice as much as Imam Ali, Imam Hussein, then why would Imam al-Hussein stand by him and follow him as his Imam, despite the fact that Imam al-Hassan faced an onslaught from his own people? That's the difference between Imam al-Hassan and all the others. Imam al-Hassan was betrayed by his own again and again. His own soldier stabbed him in the leg. He had to walk around with a vest and armor underneath him at all times. He had to pray with an armor underneath his clothes. There was once an arrow shot at him in the jama'ah from his own people, because even his supporters started to say that he oppressed them because he conceded to Muawiyah. Whereas, of course, we saw that everyone had left Imam al-Hasan by that point. But because this is not a sad occasion, I don't want to speak too much about that. I want to speak more about looking at Imam al-Hasan in the right way as the key to understanding the methodology of the Ahlul Bayt, the methodology. So, Imam al-Hussein, when Imam al-Hasan made his decision, where he saw it was best for the Muslims at this point, for the Shia that remained, that Muawiyah become the Khalifa and there was no other way out. And for those of you who are more interested and want a proper analysis of this, there's a series that I have on YouTube that speaks about this in detail.
about what happened with Imam al-Hasan. Imam al-Hasan at this point does something very, very difficult. So he's made it very clear now that he receives the Khilafah from Imam Ali, and that this is how it's passed. Both Imam Ali alayhi salam and Imam al-Husayn alayhi salam have full belief in Imam al-Hasan. But the people who didn't understand it, when they would come, they would actually look at Imam al-Husayn to see if he was okay with this. And Imam al-Husayn would tell them, "Hada imami, ana. If you're looking at me, this is my imam. Why are you looking at me as if you think I disagree?" Imam al-Husayn left Kufa with Imam al-Hasan. Why would he leave if he didn't agree? He followed him as an obedient follower, follows his master. Imam al-Hasan was the master of Aba Abdullah alayhi salam, and only his older brother. Now, when you put yourself in the shoes of Imam al-Hasan, you find how magnanimous that decision was that he made. It wasn't easy. When the people around you don't understand what you're doing, when the very people you're serving and that you protect stand against you. It's so difficult. The people that you protect stand against you. Often this is how enemies of Allah act. And that's why they do that a lot right now in the world. When you look at the oppressed people of the world and the countries that are sanctioned by the superpowers of the world, that's done so that the people can rise up against their leaders, right? The same thing happened at the time. They would sanction the Muslims so much that they would want to go up against their leaders. It's just that the leaders this time were the Ahlul Bayt. And so they were completely betrayed, but they still made the right decision for their people. Do you know what that takes? To make the decision to protect hundreds and thousands of people at the expense of your own name and reputation? What's more difficult than being called a coward? What's more difficult than being blamed for a loss, for the loss of the people, when the decision you made saved their lives? And he had to take that full force. And there's a huge lesson there for us, a huge one. That in our lives, there are going to be so many decisions that come up for us that we have to make between right and wrong. And it's so difficult to make the right decisions when you're not even going to be recognized for it. In fact, you're going to be blamed for not making the wrong decision. You'll be blamed for not making the wrong decision, but you know it's the wrong decision. A lot of people, they choose to make the wrong decision so that they're not blamed. Khalas, the glory of the people praising, and if not praising, at the very least not blaming is enough. Even though I know this was the wrong thing to do. It takes a lot of heart and courage, real courage in the heart, in order to make the right decision, even when the people don't understand it, better yet, will blame you as if you made the wrong one. You see, Imam al-Husayn alayhi salam is remembered as a glorious, courageous martyr. And he made the right decision, of course. Imam al-Hasan also made the right decision, but he's not remembered in that way as a glorious and courageous martyr, even though he was. And had Imam al-Hasan been there in Karbala and Imam al-Husayn be the older brother, they would have done the exact same thing. Imam al-Husayn would have done the same thing in the place of Imam al-Hasan, and Imam al-Hasan would have done the same thing in the place of Imam al-Husayn, because it was the correct and right thing to do at that moment in time, in that place, in that circumstance, in that situation. But they were facing completely different enemies. Muawiyah was very different to Yazid. Muawiyah was smart. He didn't ever go head to head with the imams. Yazid was an imbecile. He would straight away go head to head with the imam. He exposed himself straight away. Muawiyah always tried to take care of his reputation as a man of the people and a man of God. So it wasn't clear to people as much as it was with Yazid. Had Muawiyah been there with
Imam al-Hussein and Yazid never taking the Khilafah, Karbala may not have happened. But because Yazid took it too far and tried to force the pledge from Imam al-Hussein, notice, Muawiyah never forced the pledge from Imam al-Hassan. There was no pledge. So there was no reason for the battle to occur. But with Yazid, he tried to force it, and the Ahlul Bayt were never going to accept that. The forcing of the pledge. Conceding Khilafah is one thing. Pledging allegiance to that Khilafah is completely different. No Imam ever did that for any of the Khulafa. So it takes a lot of courage in order for Imam al-Hassan to do what he did. And that lesson lives on for eternity in our lives. There are going to be many situations in which the wrong decision is very easy for us to make, and the right decision is going to be very difficult for us to make. It's going to take a lot more commitment, and we're going to receive a lot more hate. A lot of people here in the masjid volunteer and give from their time and efforts, and they do their best. A lot of their work is unpaid, but year upon year, Ramadan after Ramadan, Muharram after Muharram, program after program, if things go wrong, then someone who attends the masjid every now and then blames the volunteers, or he'll blame the sheikh, or he'll blame whatever they are to blame. And the right thing to do for the volunteers and for everyone else is to be humble, to take it on board, to stay patient, to continue. It's hard though. To keep trying, it's hard. The easy thing to do would be to react, get angry, and tell them, you do it. No one's forcing you not to do it. No one's forcing us to do it. We're here from our own time. But see, you're making the right decision. You're giving from yourself again and again, and you still get blamed for it when things go wrong, but you continue. That's a very small, minor example. Imagine if it got to the level where you are the leader of the Muslims and the people you're protecting from life and death begin to call you a coward. But from your heart, real courage is not always with a sword. Real courage is to do the right thing at the right time, despite the consequences. And we learn that as an eternal lesson from Imam al-Hassan. I pray that Allah subhanahu wa ta'ala make us of the true and sincere followers of Imam al-Hassan and raise us on that day with our Imam. May Allah subhanahu wa ta'ala forgive the sins of everyone here and the sins of the marhumeen of everyone here present in this majlis, and heal our sick. Walhamdulillahi rabbil alameen. Wa sallallahu ala sayyidina Muhammad wa alihi at-tayyibin at-tahirin. Salawat. سخنرانی زیبای برادر سید حسین مکی تشکر نموده، سلامتی ایشان و خودتان صلوات بلندی خط فرمایید. خواهران و برادران بسیار عزیز و گرامی، در این قسمت از برنامه امشب توجه شما را به سخنرانی برادر بزرگوارم جناب دکتر محمد علی فقیهی معطوف داشته، باز هم بر محمد و اهل بیت محمد صلوات دیگر را بلندتر خط فرمایید. سلام علیکم. بسم الله الرحمن الرحیم. الحمدلله الواحد الاحد الفرد الصمد و الصلاة و السلام علی اشرف الانبیاء والمرسلین حبیب اله العالمین ابی القاسم محمد. و آله الطیبین الطاهرین المعصومین لا سیما الحجة ابن الحسن العسکری روحی و ارواح العالمین له الفداء و
وعجل الله تعالى فرجه وجعلنا الله من خير اعوانه و انصاره. خدا را شاکریم که توفیق داد در جمع با اخلاص و نورانی شما عزیزان حضور پیدا کنیم و از خداوند تبارک و تعالی می خواهیم که به همه ما توفیق عبادت خالصانه و اطاعت خودش رو عنایت بفرماید. خب به مناسبت امشب که شب ولادت امام زیبایی ها، امام خوبی ها، امام مجتبی علیه السلام هست، من یک نکته ای رو در رابطه با مسئله اخلاق و خودسازی عرض می کنم. ما گمان می کنیم که اخلاقی زندگی کردن یا دارای اخلاق بودن یک چیزی است برای افراد خاصی در دنیا، در حالی که اخلاق برای همه ما هست. ما هر کاری که انجام میدیم، هر سخنی که میگوییم، این رو ارزیابی میکنن که این کار شما خوب بود یا بد بود، این گفته و سخن شما مفید بود یا نبود. این میشه اخلاق. اخلاق یعنی ارزیابی شخصیت انسان بر اساس خوب بودن یا بد بودن. اخلاق در قرآن کریم بیان میکند و نفس و ما سواها فالهمها فجورها و تقواها. خدا وقتی انسان را آفرید، فجور، بدکارگی و کار خوب را در دل او الهام کرد، یعنی درون همه انسان‌ها یک قطب نمایی وجود دارد که می‌تواند بفهمد چی خوب است و چی بد است. قد افلح من زکاها، هر کسی وجود خودش رو، درون خودش رو از این آلودگی ها پاک بکند به رستگاری میرسد. مسئله جدیه، شوخی نیست. امروزه در دنیا از اخلاق که صحبت میکنن، اخلاق منهای دین، اخلاق سکولار، یعنی شما دروغ نگو تا بهت دروغ نگن، خوب باش تا باهات خوب برخورد کنن. اینجا در مکتب اسلام، در دیانت اسلام اینجور نیست. اخلاق یعنی خودم را، درون خودم را از هر آلودگی پاک بکنم، اون موقع به رستگاری میرشم. قد افلح، فلاح پیدا میکنم. و قد خواب من دستاها، کسی که خودش را آلوده بکند زیان میکنه، ضرر میبینه. اخلاق هم حال دنیا رو خوب، هم حال انسان رو خوب میکنه، هم حال دنیا رو خوب میکنه. چرا حال دنیا بده؟ چون اخلاق درش وجود نداره. یک روایت بسیار زیبایی از امیر مؤمنان علیه السلام نقل شده، براتون قرائت میکنم. از حضرت نقل شده که میفرماید لو کننا لا نرجو جنتا ولا نخشا عقابا. اگر بهشتی نباشه، جهنمی هم نباشه که بخوام بترسیم، نه ثوابی باشه نه عقابی، آخرتی در کار نباشه، باز هم ینبغی لنا ان نطلب مکارم الاخلاق، باز هم ما باید دنبال اخلاق باشیم. چرا؟ چون اخلاق حال جامعه رو خوب میکنه. اخلاق یعنی از بین رفتن اختلاف‌ها، نزاع‌ها، جنگ‌ها، درگیری‌ها، خودخواهی‌ها. اخلاق اگر حاکم بشه، دیگه ما شاهد فروپاشی خانواده‌ها نخواهیم بود.
شاهد طلاق‌ها، درگیری‌ها نخواهیم بود. اخلاق صرف نظر از دین خوب کننده حال انسان هاست. چرا امروز انسان ها دچار اضطرابند، دچار افسردگی هستند، دچار ناراحتی های درونی و روحی هستند؟ ریشش در بی اخلاقیه. ما رفتار نادرستی کردیم که حالمون بد شده، ما سخن نادرستی گفتیم که حالمون بد شده. لذا اخلاق اگر دین هم نباشه، یک ضرورت زیست محیطیه، یک ضرورت زندگی بشری است. اما دین اومده این رو در جهت مثبتی، در جهت متعالی، در جهت ابدیت به ما توصیه کرده که اگر اخلاق داشته باشید هم دنیاتون خوب میشه، هم آخرتتون آباد خواهد شد. شما ببینید پیغمبر اکرم رو خدا به چه چیزی از او تعبیر میکنه. انک لعلی خلق عظیم. پیغمبر بر اخلاق بزرگی قرار داره. به تعبیر امیرالمؤمنین اطهر المطهرین شیمتن و اجود المستمترین دیمتن. رسول الله پاکترین پاکان از جهت اخلاق بود. کسی بود که خوبان عالم وقتی به او نگاه می کردند از انسانهای پاک و خوب دلربایی می کرد. این اخلاق رسول خدا بود. در خطبه قاصعه امیرالمؤمنین سلام الله علیه نقل می کنند که خداوند از زمانی که رسول خدا در کودکی زندگی می کردند یکی از بزرگترین فرشتگان خودش را مأمور کرده بود تا مکارم اخلاق را و محاسن اخلاق عالم را به رسول خدا نشان دهد تا او این مسیر را حرکت کنه و طی بکنه. این رسول خداست، این دین ماست و این هم اهل بیت ما که امام مجتبی به عنوان امام زیبایی های اخلاق از او نام میبریم. شما در زیارت جامعه میخونید تمام صفات خوب اخلاقی است که به اهل بیت نسبت داده شده. چرا ما معتقدیم که ائمه ما معصومند؟ چرا ما اعتقاد داریم پیامبر معصومه؟ چون ما مسیرمون مسیر پاکی است و انسان پاک رو الگوی خود قرار میدیم. کسی که مسیرش ناپاکی است دغدغه نداره به اینی که بگه امامش پیامبرش عصمت داره یا نداره. ما وقتی میگیم او معصومه، آیه تطهیر برای اهل بیت نازل شده که خدا شما را از هر آلودگی پاک کرده، یذهب عنکم الرجس اهل البیت و یطهرکم تطهیرا، پاکی مطلق به شما داده، یعنی هیچ گونه رذیله اخلاقی، آلودگی اخلاقی در وجود اونها موجود نیست و ما اونها رو الگو قرار دادیم. چرا؟ چون ما در صدد پاک شدنیم، ما خواستار اخلاقی شدن هستیم که چنین اعتقادی رو نسبت به پیامبر و نسبت به اهل بیت داریم. من اینها رو به خاطر اینکه روایات رو ماه رمضان هست، اینا تو حافظم هست، اما برای اینکه کلمه پس و پیش نشه، هم روایتی که میخونم مسترش رو نگاه میکنم. اگر روایتی در یک کتاب دست دوم و سوم و اینا باشه او رو نقل نمیکنیم، یا روایتی که اعتبار نداشته باشه نقل نمیکنیم. گاهی اوقات ممکنه من یه روایتی که اینجا میخونم مدت ها نگاه میکنم ببینم این اسنادش، مدارکش، منابع چی هست، چون ما مطلبی که بی اساس باشه نمیتونیم عقایدمون، افکارمون رو بر اون قرار بدیم. لذا در این روایت که از امام صادق علیه السلام نقل شده دقت کنید چقدر مسئله حساس هست. امروز تلاش هست که دین اسلام رو دین غیر اخلاقی جلوه بدن، در حالی که اساس این دین، رسول و پیام آور این دین در اوج اخلاق قرار.
روزی که امام عصر علیه السلام ظهور بکنند، ظهور اخلاق، ظهور مکارم اخلاق، ظهور زیبایی هاست. دقت کنین در این روایت، روایت خیلی زیباست. امام صادق می‌فرمایند ما اصل هر خیریم و هر کار نیک از شاخه‌های وجود ماست، که از جمله توحید، نماز، روزه، فرو خوردن خشم، عفو و گذشت از بدکردار، مهربانی به فقرا، تعهد و همپیمانی نسبت به همسایه، همه این فضائل اخلاقی شاخه های وجود ما هست. و دشمنان ما اصل هر شری هستند و شاخه های این اصل و ریشه هر کار زشتی است، هر کار نازیبایی است. دروغ، بخل، قطع رحم، رباخاری، خوردن مال یتیم، تعدی حدود الهی و تمام زشتی ها رفتار دشمنان ما هست. بعد این نکته مهمه، کذب من زعم انه معنا، دروغ میگوید که هر کسی بگوید با ما اهل بیت هست اما اخلاق دشمنان ما رو داره. شما که در زیارت عاشورا میگید خدایا من رو با شما اهل بیت، ان یجعلنی معکم، با شما قرار بده، معیت با اهل بیت لازمش اخلاقی شدن انسانه. دروغ در دین اسلام، در رفتار اهل بیت، در منش پیروان اهل بیت نیست. دشمنی وجود نداره، مهربانی هست. انتقام وجود نداره، گذشت وجود داره. من به همین مناسبت به چند تا از نکاتی در سیره امام حسن علیه السلام که جلوه این اخلاق هست میخوام اشاره کنم. ولی قبلش این نکته رو میخوام عرض کنم که در روایتم آمده که به نماز و روزه آدم ها زیاد نگاه نکنید. نماز واجبه، انسان باید بخونه، اما اگر کسی نمازشو خیلی طولانی میکنه، این دلیل نیست آدم خیلی خوبی باشه. ولکن انظروا الى صدق حدیثه و اداء امانته، اگر آدم راستگویی است، اگر آدم امینی هست، این نمازش براش کاری میکنه. لذا به این ظاهر مذهبی افراد نمیشه نگاه کرد. این ظاهر مذهبی باید همراه با باطن مذهبی باشه. شما خیال میکنی اونایی که با امام حسین علیه السلام جنگیدن نماز نمیخوندن؟ روزه نمیگرفتن؟ قرآن نمیخوندن؟ اما سرور جوانان اهل بهشت رو سر بریدن، جنایاتی که انجام دادن و الان پیروانش در این عالم دارن انجام میدن. در روایت داریم نماز خوندن اینها هم منکر هست. منکر یعنی کار زشت. این نماز خوندنش منکره، چون نماز رو دارن خراب میکنن، دین رو دارن تخریب میکنن. سر تا سر دین اخلاق، رفتار اهل بیت ما رفتار اخلاقی است. حالا ببینیم در مورد امام مجتبی روایات زیادی هست. من چون وقت کوتاه هست خیلی نمیخوام بحثم رو طولانی بکنم. نگاه کنید ترکیب کرم و تواضع. چون یه بابا یک انسانی کریم هست اما تکبر داره، یک کسی هست تواضع داره اما کریم نیست. اینا با هم ترکیب شده در شخصیت امام مجتبی. در روایت داره که حضرت عبور میکردن امام مجتبی و گروهی از فقرا نشسته بودن رو زمین روی خاک و نون خالی میخوردن، نون خشک میخوردن، چیزی نداشتن، داشتن نون میخوردن. امام مجتبی که میان عبور میکنن از امام دعوت میکنن شما بیا سر سفره ما بشین، نون خالی بخور. حضرت میگن خدا متکبرها رو دوست نداره، پیاده میشن میرن تو جمع اونا میشینن.
در کنار اونها. وقتی با اونها اون نون خشکو که اونها میخورن حضرت هم تناول میکنن، بعد اینها رو دعوت میکنن به منزلشون، الی ضیافته، فاطعمهم، غذای خوب بهشون میدن، و کساهم، پوشش خوب، لباس خوبی برای اینها تهیه میکنن بهشون میدن، و اقدق علیهم من عطائه، عطا و بخشش مناسبی هم به اینها میدن. و بعد این رفتار که هم تواضع رو دارن، نمیگن که نه من بیام بشینم کنار شما، دعوتشون کنی بیاد خونه من، کریمم، بهشون هرچی بخوام میدم، نه، اول این تکبر زمین گذاشته میشه. تکبر بدترین رذیله اخلاقی است. شیطان چرا شیطان شد؟ چون متکبر بود، خودخواه بود، خود بزرگ بین بود. تکبر عامل بسیار بدی است در روابط انسان ها. هر کسی متکبر باشه، نه زندگی خوبی داره، نه روابط خوبی داره، تو هر جا که میخواد وجود داشته باشه. قرآن میگه جهنم جای متکبر هاست. شیطان در خطبه قاصه حضرت داره امام و پیشوای متکبران هست. تکبر یعنی چی؟ لذا باید تکبر انسان از بین ببره. تواضع یعنی فروتنی، بیا پایین، هم سطح افراد شو، اونها رو ببین، اونها رو درک بکن، خودتو بالاتر از اونها نبین. امام اینجا ابتدا تکبر رو میگه، خدا متکبر، میاد پایین و کنار اینها میشینه. شما در نشستنها ببینید پیامبر اکرم صلی الله علیه وقتی میشستن تمایزی نبود. طرف وارد مسجد میشد میگفت ایکم محمد، محمد صلی الله علیه کدوم یک از شماست؟ به طور حلقه‌ای میشستن. امام رضا، ائمه ما همینطور. چیزی که نماد و نشانه تکبر باشه در قاموسشان وجود نداشته. پیغمبر اکرم صلی الله علیه یجلس و جلست العبد، مثل برده ها میشست، و یأکل علی الارض، رو زمین غذا میخورد. اجازه نمیداد کسی که میاد از حضرت سوال بکنه، حضرت از گوشه چشم نگاه نمیکرد، به مقادیم بدن با تمام رخ برمیگشت به طرف اون فرد. اینا نشانه های تواضعه. خب این امام مجتبی هم تواضع رو نشون میده، هم کرمش رو نشون میده. کریم هست، به این فقرا رو سیرشون میکنه و پوشاک مناسب بهشون میده و عطای لازم رو بهشون عطا میکنه. باز در روایت دیگه، باز در مورد حضرت آمده همین موضوعه که کسی آمد پیش امام و نیازی داشت. حضرت فرمود نیاز تو بنویس در یک کاغذی بیار پیش من. چرا این امام انجام داد؟ چون فرد آبروش حفظ بشه. همین که میاد به زبان میاره من به این چیزها نیاز دارم، آبروش رو در اینجا گرو گذاشته. امام میگن بنویس هر چی میخواهی بیار پیش من. این فرد میگه من نوشتم نیازهای خودم رو در یک کاغذی، رفتم به امام مجتبی دادم. فضاعف حاله، حضرت چند برابر از خواسته او به او بخشید و عطا کرد. یک نفری گفتش که این چه کاغذ با برکتی بود ای پسر رسول خدا. حضرت فرمود طبق این نقل، برکت او بر ما بیشتر بود، چون خداوند خواست ما رو اهل معروف قرار بده. نمیدونید اگر انسان ابتداءً به کسی کمک بکنه این کار نیکه، اما اگه یک کسی از آدم سوال بکنه، درخواست بکنه، بعد انسان به او عطا بکنه، این عطا جز به اون معروف نیست. چرا؟ چون این تا خواسته بیاد پیش من و درخواستشو بگه، انقدر درونش مضطرب بوده، انقدر نگران بوده که آیا جواب منو خواهد داد، نخواهد داد، چگونه برخورد خواهد کرد، بعد میاد پیش من.
این بخششی که من به او میکنم در برابر این بذل آبرویی است که او کرده. این خیلی جالب نیست؟ بخشش و کار معروف و نیک اینه که من خودم ابتدا به این کار کنم، اجازه ندم او درخواست بکنه. در روایت داریم حضرت رضا اگر کسی چیزی میخواست از پشت در به او میداد که چهره او به چهره این نیفته و خجالت و نکشه، شرم نکنه. اینا اخلاقه که شما میخوای کمک هم بکنی نفهم طرف، اگر هم میخواد بفهمد یک جوری باشه که آبروی او حفظ بشه. این دقائق و ظرافتی که در سیره اهل بیت علیهم السلام هست. ما چرا بحث میکنیم، چرا اصرار میکنیم که تنها راه نجات از طریق اهل بیت هست؟ چون این زیبایی ها تو این مکتبه، جای دیگه که اینا نیست که. از کجا اینا هست؟ این رو دقت کنید. مر بهی رجل من اهل شام. میدونید در معاویه در شام تا میتونست تبلیغات کرد علیه امیر المؤمنین و اولاد او به گونه‌ای که مردم دشنام میدادن، سب میکردن علی رو بر بالای منبرها. یعنی ذهنیت مردم شام نسبت به علی و اولاد علی این بود که اونها رو دشنام بدن، دشمن اونها بودن، بغض و کینه داشتن به اونها. حضرت امام مجتبی یه روز در کوچه در رد می شدن، یک نفر از این شامی ها اهل شام برخورد می کنه به حضرت و شروع می کنه علیه علی و آل علی دشنام دادن و به امام هم همینطور خطاب به امام مجتبی، هرچی از دلش بخواد بد و بیرا میگه. امام ساکته، هیچ حرفی نمیزنه و میدونه که اون فرد روی جهالت و نادانیش داره این کار رو میکنه. به تعبیر امیر مؤمنان علیه السلام در نهج البلاغه طبقه نهر، الناس اعداء و ما جهلو، مردم دشمن چیزی هند که نسبت به او جاهلند، نمیدونن دشمنی دارن میکنن. عداوت و دشمنی ریشش جهالت و نادانیه. دو تا برادر بودن، یکیشون دشمن علی بود، یکی دوست علی. این برادری که دوست علی بود به برادرش گفت بیا بریم اقلا علی رو ببین، با دشمنی داری میکنی. گفت خب بریم. از شهرشون پا شدن آمدن مدینه. این برادری که دوست علی بود رفت که وضو بگیره، به برادرش گفت تو مسجد باش تا من بیام. وقتی برگشت برادری که دشمن علی بود به برادرش گفت این آقای، این جوانی که اینجا داره نماز میخونه، این کیه؟ دل من رو برده. گفت این همون علی است که تو دشمنش هستی. نادانی چی کار میکنه؟ خب این شخص شروع کرد به امام مجتبی توهین کردن، بد و بیرا گفتن و هر چی که از دهانش در اومد به حضرت گفت. جواب امام چی بود؟ قرآن چی میگه؟ اذا خاطبهم الجاهلون قالوا سلاما. انسان‌های نابخرد، جاهل در قرآن به معنی بی سواد نیست، یعنی بی عقل. ممکن کسی سواد داره، درس خونده، اما جاهله، عقل درستی نداره، رفتار درستی نداره. جاهل یعنی انسان غیر اخلاقی، انسانی فاقد عقل. چون اخلاق محصول تعقله. من این رساله دکتری که از دانشجوام گفتم بنویسه رابطه اخلاق و عقل. 1000 خورده‌ای روایت در این رساله جمع‌آوری کرده. هر بی اخلاقی نشانه بی عقلیه و هر رفتار اخلاقی نشانه عقل فرده. انسان عاقل هست که رفتار درست داره. خب این جهل دشمنی میاره. اینا نمیشناختن که تبلیغات شده، مثل الان مردم طرف پرسیدن آقا چرا قرآن آتیش زدی؟ قرآن خوندی؟ گفت نه، نخونده آتیش زدی. این چیزیست که تبلیغات انجام میده. خب آمد و
حضرت چه خطابی بهش کرد؟ جاهله، فحش داده، بد و بیرا گفته. حضرت بهش فرمودند که ایها الشامی اظنک قریبا، فکر میکنم قریب باشی. فلو انک سألتنا اعطیناک، اگه چیزی از ما بخواهی به تو خواهیم داد، و اگر طلب رشد و راهنمایی کنی راهنمایی تو را خواهیم کرد، اگر گرسنه‌ای سیرت خواهیم کرد، اگر محتاجی بی نیازت خواهیم کرد، اگر بی پناهی پناه به خودت خواهیم داد. این فرد تعجب کرد، این چه اسلوب، این چه روش، این چه منشی است که با چنین مهربانی و رحمت با منی که به او دشنام دادم برخورد میکنه. و اینجا سبب شد که این شامی از امام طلب عفو کرد و این سخن، این آیه رو قرائت کرد: الله اعلم حیث یجعل رسالته، خدا میداند که رسالتش رو در کدام خاندان قرار بده. اینه، چه رفتار زیبایی. سیره اهل بیت رو من جوانها توصیه میکنم بخوانید، ببینید امیرالمؤمنین چه رفتاری داشته. امام مجتبی، امام حسین روز عاشورا چه رفتاری میکنه. حر ابن یزید ریاحی یکی از عوامل این جنگه، اگر حر نبود شاید کربلا اتفاق نمیافتاد. ولی وقتی میاد پیش امام و اظهار توبه میکنه، اصلا به روش نمیارن که این تو بودی که چنین کردی. بهش میگن بیا پایین، در آغوششون میگیرن. امام نشون میده که خدا سریع الرضاست، ما هم مظهر سریع الرضای خداییم. در نامه 31 نهج البلاغه هست که آدمی که گناه کردی توبه بکن، وقتی میای پیش خدا لم یعیر کبل انابه، خدا سرزنشت نمی کنه حالا که اومدی. عفو خدا اینجوریه، لطف خدا. ما چرا میگیم امام شناسی مقدمه خدا شناسیه؟ چون میخوای خدا رو بشناسی در این آینه نگاه کن. ببین کرم امام مجتبی، ببین عفو او رو، ببین مهربانی او رو. خدا بی نهایت کریمه، بی نهایت عفو و دارای مغفرته. منتها ارادتی بنما تا سعادتی ببری. یک استغفار، یک ندامت حال انسان رو خوب میکنه. لم یعیر کبل انابه، دین میخواد انسانها رو بسازه، همش اخلاقه. شما در قوانین مجازات اسلام که امروز خیلی سر و صدا میکنن، اسلام گفته شلاق بزن فلان کن، چرا بعد آیه رو نمیخونن؟ گفته اگه کسی دزدی کرد دستشو قطع کنید. بله، بعدش چی میگه؟ میگه اگه توبه کنه و اصلاح بشه. وقتی توبه کرد چرا دستشو قطع کنیم؟ تو هیچ حقوق جزایی دنیا، مقداری که من مطالعه کردم، در هیچ حقوق جزایی دنیا اگر مجرمی بگوید من نمیدونستم، میگن قانونه، باید مجازات بشه. بگه ببخشید توبه کردم دیگه این کارو نخواهم کرد، میگن خب باشه بعدن، الان مجازات رو باید بشه. اما مجازات هایی که در دین ماست تمام تو قالب اخلاق. اگه مجرم واقعا پشیمان شد و توبه کرد، چرا او رو مجازاتش بکنن؟ چرا الای بعد آیه رو کسی نمیخونه؟ شخص رو آوردن پیش امیرالمؤمنین که این گناهی مرتکب شده، باید حد بر او جاری بشه. حضرت فرمودن توبه این آدم بالاتر است از اجرای حد بر او. توبه بکن، چرا حد بر جاری بشه؟ این هست که اخلاق و زیبایی ها در دین ما حتی در عرصه قوانین جزایی خودشو نشون داده، تو همه جا.
دیده میشه. تو جنگ حتی شما نگاه کنید، پیغمبر اکرم صلی الله علیه وقتی مکه رو فتح میکنن میبخشن مردم رو، تمام جنایتکارای جنگی رو میبخشن. همین کار امیرالمؤمنین در جنگ جمل میکنن، میفرمایند من انت علی اهل بصره کما من در رسول الله علی اهل مکه. همان گونه که رسول خدا به اهل مکه منت گذاشت، اونا رو بخشید، من هم تمام اینها رو منت میگذارم و همه رو میبخشم. حتی مجروحین دشمن رو مداوا میکنه، آغاز به جنگ نمیکنه. کی گفته شما جنگ طلب باشید؟ آغاز به جنگ نمی... بخونید نهج البلاغه را، حضرت بفهم ما هیچگاه آغاز به جنگ نمیکنیم. همش اخلاق. در تمام این مسیر نگاه کنید، اخلاق اخلاق موج میزنه و دیده میشه. من چون وقت کم هست و این یک روایت کوتاه از حضرت رو، چون ما وقتی از اهل بیت میخوام صحبت کنیم کلام اونها و گفتار و کردار اونها رو بهش توجه کنیم و درس بگیریم. یکی از کلمات زیبای که از امام مجتبی نقل شده، اون سیره امام بود، این هم گفتاری از امام، بحثمون رو به پایان ببریم. امام میفرماد لا ادب لمن لا عقل له، همین چیزی که عرض کردم، کسی که عقل بهره ای از خرد و عقل نداره، بهره ای از تربیت هم نداره. کسی که حیا نداره دین هم نداره. تمام اینا دین، اخلاق، عقل و هم ترکیب شده. و رأس العقل معاشرت الناس بالجمیل، رأس خردمندی و عقلانیت این است که انسان با همه انسانها به زیبایی رفتار بکنه. معاشرت الناس بالجمیل و بالعقل تدرکون از سعادت دارن، با عقل انسان به سعادت هم دنیا میرسه هم آخرت. انسان عاقل هم در دنیا خوشبخته هم در آخرت. اینو دقت کنید، انسانهایی که تو این دنیا عقل رو کنار میگذارن با احساسات زندگی میکنن همیشه تو گرفتاری و رنجن. تو همین دنیا انسانی که با عقل حرکت میکنه از احساسات خوب هم برخورداره و در این دنیا با آرامش زندگی میکنه و همینطور در آخرت. تلاش کنیم عقلانیت و اخلاق اگر در ما رشد پیدا کنه، دین هم رشد پیدا خواهد کرد. دینداری انسان را اگر بخواهید بدانید، میزان عقل و فهم و اخلاق او رو بدانید. و اگر میخواهید بدانید اخلاق دارد یا نه، میزان عقل و فهمش رو بدانید. و اگر میزان عقل و فهم او را دانستید، خواهید دانست که او انسانی اخلاقی است و انسانی است که به راحتی دین را میپذیرد. این ستا از هم هیچگاه جدا نمیشن، عقل، دین و اخلاق، که این مجال مفصلی داره که در موردش صحبت کنیم. امیدوارم که خداوند در این ماه مبارک، ماهی است که درها رو، درهای آسمان به سوی همه ما باز شده. گر گدا کاهل بود تقصیر صاحب خانه چیست؟ میگیم خدا مهربانه. بله، چون عالم عالم تربیت. دقت کنید اینجا رو با اون طرف اشتباه نگیریم، اینجا عالم تربیت. عالم تربیت میگه بخواه تا بهت بدم، غفورون آمرزنده است برای که طلب مغفرت کنه، کریمه برای کسی که طلب کرم بکنه. خدا اینجا میخواد تربیت کنه، میخواد من به خواست بشینم، وقتی بخواهم او عطا میکنه. چرا اینها را از خدا نخواهیم؟ میدونید دعا داریم برای عقل، در دعا داریم خدای به من عقلا کاملا و لبا راجها، خدا به من یه عقل کاملی بده. این عقل خیلی مهمه. حیف که فرصت نیست حتی
در جلسات آینده شاید من بتونم 10 شب راجع به عقل صحبت کنم که این عقلی که در فرهنگ دینی چی هستش و چی کار کنیم این عقل شکوفا بشه که اخلاق از کنارش پدید بیاد. از خدا این 3 چیز رو در این شبها بخوایم که خداوند اخلاق نیک، دین ثابت و عقلانیت که سعادت و خوشبختی برای انسان میاره به همه ما انشاءالله ارزانی بفرماید. خدایا به حق محمد آقال محمد فرج ولیت را نزدیک بگردان، ما را از یاران با وفای امام زمانمون قرار بده. خدایا این بلاها گرفتاری ها رو از بشریت مرتفع بگردان. گذشتگان ما، گذشتگان از محبین اهل بیت، گذشتگان این جمع رو از سایه مشمول مغفرت و رحمت خودت قرار بده. خدایا همه بیماران رو شفای عاجل عنایت بفرما. عاقبت همه ما را ختم به خیر بگردان. السلام علیکم و رحمت الله و برکاته. از سخنرانی زیبا، ارزشمند و مفید برادر بزرگوارم جناب حاجی آقای دکتر محمد علی فقیهی مستفید شدیم. سلامتی ایشان و خودتان صلوات بلند قدر فرمایید. خواهران و برادران بسیار عزیز و گرامی، برنامه های ویژه ماه مبارک رمضان تا تاریخ 27 آپریل به طور حضوری در همین مکان برگزار می گردد. این مجالس به ساعت 6 شام با دور قرآن عظیم الشان آغاز و با جلسه پرسش و پاسخ، سخنرانی انگلیسی و همچنین سخنرانی فارسی توسط جناب دکتر محمد علی فقیهی ادامه یافته و با اقامه نماز و صرف افطاری خاتمه می‌یابد. حضور گرم و تشریف آوری شما عزیزان باعث شکوفایی هرچی بیشتر این مراسم در این مکان خواهد گردید. از خواهران و برادران عزیزی که خواسته باشند در نزورات ماه مبارک رمضان شرکت ورزند، از برادران خواهش میکنیم تا با برادر میثم مسئول مالی در بخش برادرها، و از خواهرها خواهش میکنیم تا با خواهر عزیزم خانم حمیده جان حسین زاده تماس حاصل نمایند. با برادر کمیل مسئول مالی تماس حاصل فرمایند. کیک تهیه شده از برادران عزیزم آقای سید مختار داوری، حاج آقای احمد حسینی، حاج آقای حمید و حاج آقای زرابی و حاج آقای دکتر فقیهی خواهش میکنیم که تشریف آورده و این کیک را قطع فرمایند. باز هم صلوات بلند خط فرمایند. في هذا
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله أشهد أن علي ولي الله أشهد أن عليا حجة الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح حي على خير العمل حي على خير العمل الله سيدنا محمد وآله وسلم صلوات